تے ہݨ میں دعوت کلام ݙیساں ساݙے علاقے دے ایسے شاعر، دلے آلیاں نوں مشاعرے دی روایت ݙیوݨ اچ ترائے ناں ہن جیڑھے کلیدی کردار ادا کریندن۔ ملک سونا خان بیوس، حکیم سجاد ظفر کلیم اعواݨ اور ہک ناں استاد مشتاق دلے والوی، اڄ ساݙے درمیان اچ او موجود کونی۔ اور میݙی ہک ذاتی ہک خوش قسمتی ہئی کہ جس ویلے میݙی کتاب دی رونمائی تھئی ہئی تاں اس دی صدارت وی سونا خان بیوس کیتی ہئی اور استاد مشتاق دلے والوی وی اس تقریب دے اندر موجود ہن۔ ساݙے درمیان موجود ہن حکیم سجاد ظفر کلیم اعواݨ۔ سرائیکی ݙوہڑا ہووے، سرائیکی نظم ہووے، غزل ہووے، کوئی وی صنف ہووے، اس نوں ورتاوݨ اچ انہاں دا کوئی ثانی کونی۔ اور اپݨے لہجے دے وچ اپݨی مٹی دی جیڑھی خوشبو ہے، او انہاں دی شاعری اچ سانوں نظر آندی ہے، اپݨی ثقافت انہاں دی شاعری اچ سانوں نظر آندی ہے۔ تاڑیاں نال استقبال کریسو حکیم سجاد ظفر کلیم۔ محترم سامعین، معزز مہمانان، عطا شائق صاحب تھوڑی دیر پہلے مینوں میر تقی میر آہدے پئے ہن۔ میر تقی میر اردو ادب دا اتنا بڑا ناں ہے، ادب دے حوالے نال وی اور انہاں دی ذات دے حوالے نال وی۔ میں اپݨے آپ نوں انہاں دی خاک پا دے برابر ہی نہ سمجھیندا۔ میں ہک نالائق جیہا آدمی ہاں، تہاݙا ݙٹھا بھالا ہویا۔ روزانہ ہوٹلاں تے ٻیٹھا ہونداں، کہیں ویلے کہیں ہوٹل تے تے کہیں ویلے کہیں ہوٹل تے۔ اتنے تئیں جیب اجازت نہیں ݙیندی۔ او سودا ذرا مہانگا ہے۔ ہک ݙوہڑا عرض کریساں۔ جھکا کرو۔ مانی دی ݙا نہیں آندی۔ نہ منگدا ہفت اقلیم دی شاہی، نہ تخت نہ تاج خدایا۔ نہ منگدا ہفت اقلیم دی شاہی، نہ تخت نہ تاج خدایا۔ تیتھوں ودھ کے کوئی لجپال نہیں، رکھیں میݙی لاج خدایا۔ تے ٻیا کوݨ کلیم ہے قادر مطلق، تیں سائیں دے باجھ خدایا۔ میݙا اے ہتھ میݙے اس ہتھ دا، میݙا اے ہتھ میݙے اس ہتھ دا، کریں نہیں محتاج خدایا۔ مہربانی جی، مہربانی۔ ݙو چار قطعات۔ جی۔ ورقے پھیرݨے پوندے یار، پٹھے سدھے لڳے۔ نہ منگدا ہفت اقلیم دی شاہی، نہ تخت نہ تاج خدایا، تیتھوں ودھ کے کوئی لجپال نہیں، رکھیں میݙی لاج خدایا۔ ٻیا کوݨ کلیم ہے قادر مطلق، تیں سائیں دے باجھ خدایا۔ میݙا اے ہتھ میݙے اس ہتھ دا، کریں نہیں محتاج خدایا۔ ہک قطعہ ہے سائیں کہ اساں سجھ دے سنگولے جھل گھدے سے، اساں سجھ دے سنگولے جھل گھدے سے، اساں خوش تھی کے تسے تھل گھدے سے۔ اساں سجھ دے سنگولے جھل گھدے سے، اساں خوش تھی کے تسے تھل گھدے سے۔ اساں کوفے دے ہر واسی دے واقف ہیں۔ اساں کوفے دے ہر واسی تھوں واقف ہیں۔ سکونت کاݨ تائیں کربل گھدے سے۔ مہربانی، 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 مہربانی۔ اساں سجھ دے سنگولے جھل گھدے سے، اساں خوش تھی کے تسے تھل گھدے سے۔ اساں کوفے دے ہر واسی دے واقف ہیں۔ سکونت کاݨ تائیں کربل گھدے سے۔ محسوس نہ کرے، تھوڑا میں ذرا ساہواں دا تسلسل نہیں رہندا۔ ہاں، اے تھوڑی جی رکاوٹ تھیندی۔ شفا دا در تاں اڄ وی ہے، مگر رستہ نہ کہیں لایا۔ شفا دا در تاں اڄ وی ہے، مگر رستہ نہ کہیں لایا۔ بیماری روح نوں کھا ڳئی ہے، شفا تئیں لوگ نہیں اپڑے۔ بیماری روح نوں کھا ڳئی ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ شفا دا در تاں اڄ وی ہے، مگر رستہ نہ کہیں لایا۔ بیماری روح نوں کھا ڳئی ہے، شفا تئیں لوگ نہیں اپڑے۔ مسیتاں وچ ڳلیندے ہن، خدا اندر دے وچ وسدا ہے۔ مسیتاں وچ ڳلیندے ہن، خدا اندر دے وچ وسدا ہے۔ اسے پاروں تاں اڄ توڑیں خدا تئیں لوگ نہیں اپڑے۔ مہربانی، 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 مہربانی۔ شفا دا در تاں، ٹائم تھوڑا ہے۔ شفا دا در تاں اڄ وی ہے، مگر رستہ نہ کہیں لایا۔ بیماری روح نوں کھا ڳئی ہے، شفا تئیں لوگ نہیں اپڑے۔ مسیتاں وچ ڳلیندے ہن، خدا اندر دے وچ وسدا ہے۔ اسے پاروں تاں اڄ توڑیں خدا تئیں لوگ نہیں اپڑے۔ تے قطعہ ہے سائیں کہ اسانوں ہک بیماری ہے، نہ اڄ تئیں اے بیماری ڳئی۔ اسانوں ہک بیماری ہے، نہ اڄ تئیں اے بیماری ڳئی۔ خوشامد خان دی کر کے حیاتی نہیں گزاری ڳئی۔ اسانوں ہک بیماری ہے، مہربانی، مہربانی۔ اسانوں ہک بیماری ہے، نہ اڄ تئیں اے بیماری ڳئی۔ خوشامد خان دی کر کے حیاتی نہیں گزاری ڳئی۔ خدا بݨ کے تے پھردا ہا، حواری نال ہوندے ہس۔ چھوڑ پرے۔ خدا بݨ کے تے پھردا ہا، حواری نال ہوندے ہس۔ نشہ دولت دا اترا ہے، حواری ڳئے، خماری ڳئی۔ تے ہک سائیں، ہک قطعہ ہور برداشت کریسو۔ اس بے رحم حیاتی نالوں مر ویندے تاں چنڳا ہا۔ اس بے رحم حیاتی نالوں مر ویندے تاں چنڳا ہا۔ پندھ کر کر کے تھک پئے ہیں، ہݨ گھر ویندے تاں چنڳا ہا۔ جتھے کوئی ہمدرد نہ ہووے، جتھے اپݨے غیر ہو ونڄن۔ جتھے کوئی ہمدرد نہ ہووے، جتھے اپݨے غیر ہو ونڄن، کوچ بیگانی وستی وچوں کر ویندے تاں چنڳا ہا۔ اس بے رحم حیاتی نالوں مر ویندے تاں چنڳا ہا۔ پندھ کر کر کے تھک پئے ہیں، ہݨ گھر ویندے تاں چنڳا ہا۔ جتھے کوئی ہمدرد نہ ہووے، جتھے اپݨے غیر ہو ونڄن، کوچ بیگانی وستی وچوں کر ویندے تاں چنڳا ہا۔ ہک غزل وی سݨنی پوسی۔ بھئی، جہانداری الڳ شے ہے، جہانداری الڳ شے ہے، سڄݨ یاری الڳ شے ہے۔ جہانداری، مہربانی، مہربانی، مہربانی۔ جہانداری الڳ شے ہے، سڄݨ یاری الڳ شے ہے۔ جو دلدار ہیں تاں دل اچ رہ، جو دلدار ہیں تاں دل اچ رہ، اے دلداری الڳ شے ہے۔ عبادت پاک جذبہ ہے، ریاکاری الڳ شے ہے۔ عبادت پاک جذبہ ہے، ریاکاری الڳ شے ہے۔ شہادت موت نہیں ہوندی، شہادت موت نہیں ہوندی، اے ٻہوں ساری الڳ شے ہے۔ شہادت موت نہیں ہوندی، اے ٻہوں ساری الڳ شے ہے۔ شہادت موت نہیں ہوندی، اے ٻہوں ساری الڳ شے ہے۔ ݙوہیں بازو کپی پوندن، ݙوہیں بازو کپی پوندن، وفاداری الڳ چیز ہے۔ ݙوہیں بازو کپی پوندن، مہربانی۔ ݙوہیں بازو کپی پوندن، وفاداری الڳ شے ہے۔ محبت وچ خلوص ہوندا ہے، اداکاری الڳ شے ہے۔ محبت وچ خلوص ہوندا ہے، اداکاری الڳ شے ہے۔ کلیم اے فن تیݙے وس نہیں، کلیم اے فن تیݙے وس نہیں، قلم کاری الڳ شے ہے۔ اتھے میں غزل سݨی ہے، ہک گلوکار ڳائی ہے، مینوں تاں قافیہ تے ردیف ذرا پسند آئی ہے۔ انہاں دی ہئی بھئی ہنج نچووݨ دا ݙا، او جنوبی پنجاب دا جیڑھا لہجہ ہے کہ ہنج نچووݨ دا ݙا نوھی آندا، پتہ نہیں زخم دھووݨ دا ݙا نوھی۔ ریاض عصمت صاحب دی۔ اتے تے دو چار شعر ہن کہ ہنج سنوارݨ دی ݙا نسے آئی۔ اے ساݙا اپݨا لہجہ ہے، جنوبی پنجاب دا لہجہ جیڑھا ہے تاں او ݙا نوں مذکر لکھدن، اساں مؤنث دے وچ۔ ہنج سنوارݨ دی ݙا نسے آئی، خود کوں مارݨ دی ݙا نسے آئی۔ ہنج سنوارݨ دی ݙا نسے آئی، خود کوں مارݨ دی ݙا نسے آئی۔ کالی راتاں دے بھوڳ بھوڳے سے، سجھ ابھارݨ دی ݙا نسے آئی۔ سجھ ابھارݨ دی ݙا نسے آئی۔ مہربانی۔ آئی منزل قریب جئیں ویلے، پیر الارݨ دی ݙا نسے آئی۔ آئی منزل قریب جئیں ویلے، پیر الارݨ دی ݙا نسے آئی۔ تے رات گزری خدا خدا کر کے، ݙینہہ گزارݨ دی ݙا نسے آئی۔ مہربانی، مہربانی۔ رات گزری خدا خدا کر کے، ݙینہہ گزارݨ دی ݙا نسے آئی۔ تے جتنی کوشش کلیم کیتی سے، تن وسارݨ دی ݙا نسے آئی۔ جتنی کوشش کلیم کیتی سے، تن وسارݨ دی ݙا نسے آئی۔ اگر مزاج ہووے تے ہک نظم، ݙو چار بند۔ گنگے لہجے کوں لفظاں دی ݙات ہے ملی، نال لفظاں دے لہجے کوں مانجھا کروں۔ گنگے لہجے کوں لفظاں دی ݙات ہے ملی۔ تھوڑے ساہواں دے تسلسل دا مسئلہ ہے۔ گنگے لہجے کوں لفظاں دی ݙات ہے ملی، نال لفظاں دے لہجے کوں مانجھا کروں۔ اس توں پہلے جو لفظاں دا کال آ ونڄے، آ ݙوہیں رل کے لفظاں کوں سانجھا کروں۔ آ ݙوہیں رل کے لفظاں کوں سانجھا کروں۔ لفظ لہجے دے ڳل اچ لڑی ہار دی۔ لفظ اعتبار ہن، لفظ ایمان ہن، لفظ حق دی حقیقت دا اظہار ہن، لفظ پیغام ہن، لفظ قرآن ہن، لفظ آغاز ہن، لفظ انجام ہن۔ یار حفیظ، تھوڑا جیہا پاݨی آن۔ لفظ آغاز ہن، لفظ انجام ہن، لفظ اقرار ہن، لفظ عنوان ہن۔ اس توں پہلے جو لفظاں دا کال آ ونڄے، آ ݙوہیں رل کے لفظاں کوں سانجھا کروں۔ لفظ مذہب وی ہن، لفظ لا دین ہن، لفظ مسلک وی ہن، لفظ عرفان ہن۔ لفظ مذہب وی ہن، لفظ لا دین ہن، لفظ مسلک وی ہن، لفظ عرفان ہن۔ ساݙے لفظاں کوں سمجھݨ دی کوشش کریں۔ لفظ ظاہر وی ہن، لفظ پنہان ہن، لفظ مندر، کلیسا تے گرجا وی ہن۔ لفظ اوتار ہن، لفظ بھڳوان ہن۔ اس توں پہلے جو لفظاں دا کال آ ونڄے، آ ݙوہیں رل کے لفظاں کوں سانجھا کروں۔ مہربانی، مہربانی۔ لفظ عیسیٰ وی ہن، لفظ موسیٰ وی ہن، لفظ فرعون ہن، لفظ فرمان ہن۔ لفظ یوسف زلیخا دا قصہ وی ہن، لفظ بابل وی ہن، لفظ کنعان ہن۔ لفظ بہلول ہن، لفظ سرمد وی ہن، لفظ مستی وی ہن، لفظ وجدان ہن۔ اس توں پہلے جو لفظاں دا کال آ ونڄے، آ ݙوہیں رل کے لفظاں کوں سانجھا کروں۔ لفظ شبیر ہن، لفظ عباس ہن، لفظ سجدہ تے کربل دا میدان ہن، لفظ اصغر وی ہن، لفظ قاسم وی ہن۔ لفظ اصغر وی ہن، لفظ قاسم وی ہن، لفظ حرمل وی ہن، لفظ مروان ہن، لفظ زہرا وی ہن، لفظ زینب وی ہن، لفظ مریم دی عصمت تے قربان ہن۔ اس توں پہلے جو لفظاں دا کال آ ونڄے، آ ݙوہیں رل کے لفظاں کوں سانجھا کروں۔ اور آخری بند ہے، نظم طویل ہئی، مختصر کرݨ دی کوشش کیتی ہے۔ آخری بند۔ توں وی کجھ آہر کر، لفظ توں وی الا۔ لفظ ݙیدھے کھڑن، لفظ حیران ہن۔ لفظ تیں نہ الائے، لفظ تھیسن خفا۔ لفظ ہن زندگی، لفظ غستان ہن۔ ہک ݙیہاڑے کلیم ہو ویساہیں جدا۔ تیݙے دیوانے اڄ کل دے مہمان ہن۔ اس توں پہلے جو لفظاں دا کال آ ونڄے، آ ݙوہیں رل کے لفظاں کوں سانجھا کروں۔ مہربانی، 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 مہربانی۔